سورت فاتحہ چولستلا پا مریض چف کڑا اللہ پا مریض دا شفا ورکی دا زنبی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں چھ فاتحہ کی شفا دا او دا دی یونم سورت الشفا ہم دے او دا بے او مثال دا لدر کم دا نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ او دل پلار تیرے دل یو گودر او دا غی پغاڑ اشپشوا عمومن پا عربو کی خوبہ کمی میں نہرونا نشتا دا ولی او خورونا پا کی کم دی نشتا بلکہ رشتانا نو چھ کم دے بچیناوا دا دریاب دا غر دا خوانا براوتے وا التا با یو لس کلے شل کلے او شک لس کورا کلے شل کورا کلے دیر شکورا کلے بابا نو دا یو غر خواکے یو چیناوا دا اگا چینے پا غارا یو رکوٹے کلے بادو دا صحابہ پلارا تیرے دل التا اشپشو بخاری شریف کی ترمیدی شریف کی دا حدیث شتا جشپشو دا اگا خلکو نای روٹے وقتا چی منگ ملمانیو او زمان سے اکرامو کیا روٹے راکے خلق روٹے ورنک چی روٹے ورنک لار قسم خلقی پا دنیا کی حالاکی مسافر و خلق قدر کئی ازمان کو اختانوی که دشمن دے مسافر ملما شلومش باولا ورکا روڑے والا ورکا نو دیخو پلا رت دل پا کار دی دا کورنے نوڑے نوڑے رہستے وی دا دمی ملمنو کار بشے وی ہوئے نا منگ سر روٹے انتظام نشتے دیش پنا را تیر اکلا خدا دا صحابہ و مدد کردی دیر زمانہ کی دا کلی چی کم مشرو ناغا مارو چی چی یا لڑا دی من دی ترنی والی والی خو سڑی نخکی گی او دا مارو دا لڑم علاج اس کسلی دی پا ڈاکٹر ہے کہ روتی بھئی گئی دا دی علاجو سمدم دی بخواہ چی با مار لڑم سو کچی چی لہو سم سو کچی چی نو مخصوص دمگری وی غیل لڑ شی اگی پی لاس راک آگی و دم پی واچی خود پاکی جو نو دے خلق و من دے والے خو سڑی نٹی کے دا نو بیا چاوے لکا دا ملمان را غیلی دی دوی سر تپوس کو چی دوی کس اقدام و علاشتاو کنشت نو دے صحابہ و لنالل وی حل فی کم من راک وی تاسو کس اقدام گرشتا وی والے وی این سیدنا لو دیغا وی زمان مشر دکلی آغا مار لڑم چی چلے او سعینا لہو بکل شیئن ار قسم مند تر موالے ولا انفعو شیئن سفیدہ وطن ملاوی چکم مشر صحابی دی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی آغا وی او مال دم رضی آل شا براشا سلیلہ نمری چی دم پیوا چے آگوی زیمان دا شم پڑک بچو حالکہ گورے حدیث کی دا نشتا خاتے نما پسی بازی خلق بیٹی لپنو کی ویدا پا کم حدیث شم پڑک ٹکی پکی نشتا خدا دی سیاق و سباق مخ کی رستو نے اندازہ لگی منطق جسنگ حجت تی زمان دا عالمان وی نو مفہوم و سیاق و سباق محجت تشریح کے ویلش زیدہ شم پڑک بچو بیگام دا نڈوڑے گوختا نوڑے روٹے منا نکلا اس خیراتی دمو نگوانا نوی تسروے ویزوے مچی مزدوری براکے مزدوری من خلق و دا شکرانا وائی پخواب و تا خلق و شکرانا وائی نو که آغا مزدوری را کولشے دم بواچم خدای با مشر جوڑ کی اکنا را کے دیکھ پل کر کر آگی وی بلکل اس مجبوری دا مشر مار چی چلے دے عمری سا مجبوری گوان ویدہ جیڑ خشو پینزر روپے والا ورک چی ماشو میں کور تا بو تا بیا و پس راوسی استاجی اخو بیا پا جاڑا شو پینزر روپو تا چل جوڑ کرو چی بایلم تی واپس وی اخو بیا جیڑ آگی وی دا پینزر روپو دا دم زور دا کور پوری تلو اندے شی زیاد کنو بیا با نبا جیڑ دا پا خوام شرانو خیار خلقو دمون بابا جی با یو خبر کولا تاسو تیم بیم اگوی چکل مریض مرض دا کارکور کی راشی درے کار بکوی یو با ڈاکٹر نے علاج کوی علاج سنت دویم با دم استعمال ہوئے نبی کریم صلی اللہ علیہ وسلم پخپل دمونا چولی حضرت حسن و حضرت حسین دا دوارن وسیعو دی ماندی دم چولی دی وعیزو کما بکلمات اللہ اتامات من شر ما خلا وشر کل شیطان و هام و عین اللام او چف پیکلے دی او یو دل دی اقبلو دوالو نوسو تا وی بچی دم در باندے چو
او دا قدم پہ واچو او بیا وتوی بے بچی پدے با ابراہیم علیہ السلام خپل زامن اسماعیل علیہ السلام و اسحاق علیہ السلام ہم دمول گور ابراہیم علیہ السلام ہم دمونا چولے او کلا بیدا سے مکلل جے گوتا مبارک بیدا سے خلکے وال او بیا بے آغا پزمک راخ کا او دا مریض پتندی بے راخ کا تربت و اردنا بریقت بازنا لیشفی سقیمنا بیزد ربنا خور دا مدینے او لانا زمان او دا مریض پتندی راکاگم چی شفا ملو چی خو شفا بسوک ورکی شوق سروا ہے نور شوق سروا ہے عقیدہ با دیدائی عقیدہ با دیدانی کی دے دم جوڑ کلم نا دم کی شفا اللہ چھے عقیدہ با دیدانی کی ڈاکٹر جوڑ کلم یا حکیم جوڑ کلم یا دے دارو جوڑ کلم دا حکیم او دا ڈاکٹر پا دارو کی با شفا سوکا چھے اللہ گورا مسبب الاسباب اللہ نے دا اسباب ہم خودے پیدا کردی دیر کرتا یو سڑی علاجو کی شفا تلرشی ہو لاہور تلرشی آغا خان تلرشی او مڑے رونی امریکی تلرشی او مڑے رونی ولی اللہ اگر ڈاکٹر او دارو کی شفا نہ دا چھوڑی استاد اکیلی یو عام کام پوڑر للرشی پامٹ وطے استنوائیں او ٹک ٹاک شی دیکھے خودے شفا چھوڑی نو دم او تعویز بکے نا دوالا ثابت تھی او عقیدہ با دیدانی کی تعویز جوڑ کرم او دم جوڑ کرم عقیدہ با دیدانی کی پا دم او پہ تعویز کی شفا چاوا چولا اللہ واچھو نور حضور پاک پا خبلا دم چولے یو ذل جبریل علیہ السلام راغی نبی علیہ السلام تا وی بیمارے ویو وی علا ارقی کا دم در باندے نا چھو وی واچھو دم نو آقا پہ دم واچھو بسم اللہ ارقیق من کل دائی نیوزیک اللہ یشفیق وی دا خودے پا نم دے دمو دا ہری بیمارے نا دے دمو وہ شفا بسوک در گئی اللہ با در گئی نو دا دمو نا دا ثابت تی زمارو دا مستقل صحابو کلی نی دا حضور پاک کلی نی دا ابراہیم علیہ السلام کلی نی دا جبریل علیہ السلام دم اچھو لے دے نو یاو با علاج کے بل با دم دا ضروری شے دے او درین بسکے درین باغوے صدقہ کوئے مختصر اشان دا نا چیتے دیگو نا پاکھے یا غریب مسکن لسے شیور کے چا باندے دے دمو کاغل خیراتی سے شیور کے دا پختانو بہت دمو شکرانہ میں کہ دا یو شکریہ شوا تا پا ما دمو آچے وزا تعالی مزدونی درکم وزا دا خستا شکر ادا کم نوزا کبھی وزا شکرانہ لفظ یا پا گوان کی بلچہ لورک غریب لورک مسکن لورک کمزوری لاجتمن لورکا الصدقت ترد البلا رسول اللہ مبارک فرمائی صدقی سرم مصیبت ختمی در ایک کار کوئے خواہ یواد ڈاکٹرانو پسی مگر دے علاجم کوئے او صدقہ ورکوئے صدقہ دیر خشید دیر زبردشی صدقہ دا مصیبت ختمی او دمونم استعمال ہوئے او کور کی دا قرآن شریف تلاوت دیر کوئے کم کور کی چی دا قرآن شریف تلاوت دیر کی گی دا کور خودے دا عذاب نساتی دا دا مصیبت نخدے ساتی دا دا تکلیفات نخدے ساتی دیر خلق منتو امداوی یہ رجیل دا کور حالات دیر گڑوڑ رون اخپلو کے سر اروان بچی اخو خاپلا ٹوڑو سر اروان خز زنان اروان سو کجی تا دم راتاو خایا زور تویم تلاوت شروع کے پکور کے پورا سارو مقام تلاوت کوئے او پخوا بخلقو کول علماء بیرا وصل تعلیمان پکور کے بے ختم اکتو دے ٹولو مشہرانو تپتہ دا لگا صدقہ بے مکلا خلقو باو خوڑ غریبانانو لبے مورکلا غیر سر با خود پاک دا ٹول سسٹم خراوان کرے اس قرآن تا من شاکرے اس توجہ قرآن شریف تا نشتا نو پا کم کور کے چھے زیاد تر دا قرآن شریف تلاوت کی گئی نو آگا کور کے دا خود عذاب بن رازی دا خود قہر و غضب بن رازی دا مارو نو باہر کے خبرہ میں دے پوری کولا چھے آ وی دل دم اچوم و سلویخ گڑ چیلے براکے اگی مجبور و خواران وی ٹک شو در کیو دم واچاو نو سورت فاتحہ پہ الاسطلاح سوک منکس پہ مانزکی وائیو الحمد شریف او لاری بیر آغشتی پہ اگر مریض بیچو کلے نو خدے پاک اگر بیمار جوڑ کر ٹک شو نو سلویخ گڑ چیلے تے پہ مخک لے نو مرگری و تاوی ویدا دی سوکر لخست علا کتاب اللہ اجرد ویدا خوری دا خودی پا کتاب مزدوری واقشتی او دا خودی پا کتاب خو مزدوری ناخلی لا تشترو بی آیاتی سمنن قلی
نا دا دنیا لکس شی ولی اخلی دا آخرت لوی اجر ولی نگڑی آقوی نا ما سپا گناہ و پیسی ندے گشت ما خو علاجو پا قرآن میں علاجو کو پیسی میں واگشت وی علک ازی نبی علیہ السلام نبتا پوسو نو چرال النبی کریم صلی اللہ علیہ وسلم تے آلو وی سیب دقا سی دے دم واچو مریض خدا پاک جوڑ کو نو حضور پاک مبارک تا پوسو کو وی سدم دے پی واچو وی فاتحہ میں پی ولستا نو خوشحال شو وی تا تا سپتا وچی دا دم دے لکا یعنی خدم دے پی چولے وی حضرت سلویخ گڑ چیلیم تی روستی دی سرسو کو گورا دا بخاری شریف دا حدیث الفاظ دتا وی اِنَّا حَقَّ مَا خَسْتُمْ عَلَيْهِ عَجْرًا لَكِتَابُ اللَّهِ وَيْدِرْ كُلِ عَجَرْ حَلَال عَجَرْ او مزیدار عَجَرْ کو اگر جدا خود پر کتاب دیوا بست وی تقسیم ہے کہ اخبر میانس کے سرا او اجعلو لی معاکم سحمن وی مالم پکی سرا کے دیتا تبرعان وی دیکھ علماء وی اشارت دیتا رہے کہ تر قیامت پوری سوک دونا وی چی پدم پیسے غشتل من دی دادی اگر چکا مجرد تغشتی ہو حضور پاک مبارک لیم پا کیسا ورک کتوی چھ خدا پاک ہوئی پا قرآن پیسے ماخلا نظمار انو علمی جوابون ادریشتا خود تاسو تاسان جواب تاسو رکوئی دفا تاسان جواب ہر عمل لدو رو خدیدو یو تعظیمت وی او یو ترخصت وی لکا یو سالے پا سفر دی پر اوجکی عظیمت دا دی که دا روجه و نیسه که طاقت دی که خبران لیکن که تا روجه ننیسه و قضای اکی دام دل رخصت دی دوانو که دی اختیار شو خدا دا که طاقت دی وینو و نیسه او که طاقت دی نی بیا خو خم نده خو که طاقت دی خدا دا چه و نیسه خو که طاقت دی وی و بیا بیا چه ننیسم دا دی قضا با کم دا که مسافر ام پنده لاورت دم نو رخصت تلشتا دا قرنگ عظیمت دا دی که ماخل پیسه پری دا خدای با دلالی روی عجر او ثواب پا آخرت و پا جنت کی در کی خوکا اخلی نو رخصت دلشتا دای دلیل شو نو قرآن شریف پا یو یو صورت کی دمارونو فیدی دی